أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىقى دەرسىمىز لا يۇنافى جىنس، يەنى جىنسىنى نەپى قىلىدىغان لا دېگەن شۇ دەرسنى دەرس قىلىپ توختاتقان، تۈگەتكەنتۇق. داننا ۋە ئەخەۋاتۇھا كەلگەنتۇق. لا يۇنافى جىنسمۇ دېيىلىدۇ ياكى لاي تەبرىئە دەپ ئاتىلىدۇ. ئاساسەن لا يۇنافى جىنس دەپ ئاتىلىدۇ. لاي تەبرىئە دېيىشى ئۇنىڭكى ئىسمىنىچۇ خەبەردىن چوتلۇقىلا بىزار قىلىۋاتىدىغان، ئايرىۋاتىدىغان بولغاچقا، ئۇنى لاي تەبرىئە دەپ ئاتالغان. ۋە ئۇنىڭ مەشھۇر ئىسمى لا يۇنافى جىنس. ئۇنىڭدىن بىز يۇقىرىدا دەرس قىلغان بولدۇق ئۆتكەن ھەپتە. بۈگۈنكى دەرسىمىز داننا ۋە ئەخەۋاتۇھا. مۇشۇ بابقا كەلدۇق. داننا ۋە ئەخەۋاتۇھا. انصب بفعل القلب جزئي ابتدأ، أعني رأى، خال، علمت، وجدا، ظن، حسبت، وزعمت مع عد، حجا، درا، وجعل الذ كاعتقد، وهب، تعلم، والتي كسيرا، أيضا بها انصب مبتدأ وخبرا، وخص بالتعليق والإلغاء ما من قبل هب والأمر هب قد ألزما، كذا تعلم ولغير الماضي من سواهما اجعل كل ما له زكن، وجوز الإلغاء لا في الابتداء، وانو ضمير الشأن أو لام افتداء، في موهم إلغاء ما تقدما، والتزم التعليق قبل نفي ما، وإن ولا لام ابتداء أو قسم، كذا والاستفهام ذا له انحتم، لعلم عرفان وظن لتهمة، تعدية لواحد ملتزمة، ولرأى الرؤيا ما لعلما، طالب مفعولين من قبل انتما، ولا تجز هنا بلا دليل سقوط مفعولين أو مفعول. وكتظن اجعل تقول إن ولي مستفهما به ولم ينفصل، بغير ظرف أو كظرف أو عمل، وإن ببعض فصلت يحتمل، وأجري القول كظن مطلقا عند سليم نحو قل ذا مشفقا. ئەمدى بۇ يەردە بىز داننا ۋە ئەخەۋاتۇھا ۋە ئۇنىڭ داننا ۋە داننىڭكى ئۇرۇق-تۇغقانلىرى، ئاچا-سىڭىللىرى، شۇنىڭكى بابىدا دەرس قىلماقچىمىز، ئىنشائاللا. بۇ بولسا ئەمدى بۇ ئىپتىدانى قىلىدىغان ئەفئال ناسىخنىڭكى ئۈچىنچى قىسمى بۇ. داننا ۋە ئەخەۋاتۇھا بولسا ئىپتىدانى نەسخ قىلىدىغان پېئىللارنىڭ ئۈچىنچى قىسمى. بۇ يەنە ئىككى قىسىمغا بۆلۈنىدۇ بۇ. بىرى ئەفئال قۇلۇب دېيىلىدۇ، دىلنىڭ پېئىللىرى. مەسىلەن، بىلدىم، گۇمان قىلدىم، جەزم قىلدىم دېگەنگە ئوخشاش، خىيال قىلدىم دېگەندەك. مەسىلەن، ھەممىسى ئەفئال قۇلۇب، دىلنىڭ پېئىللىرى. بۇ ئىككىسىنىڭ بىرى دىلنىڭ پېئىللىرى بۇ. يەنى ئەفئال قۇلۇب دېيىلىدۇ. ئىككىنچىسى ئەفئالۇ تەھۋىل، يۆتكەشنىڭ پېئىلى. مەسىلەن، سەييارە ۋە ئۇنىڭدىن ئوخشاشلىرىغا ئوخشاش. ئۆرۈش، بىراز يۆتكىۋېتىش. دېمەك، بۇ خىل نېمە، بۇ خىل پېئىل، بۇ داننا ۋە ئەخەۋاتۇھا ئىككى قىسىم بولىدۇ دەيدۇ. ئىككى قىسىم بولىدۇ. ئىككى قىسىمنىڭ بىرسى ئەپئال قۇلۇپ، ئىككىنچىسى ئەپئال تەھۋىل دېدىم. ئەپئال قۇلۇپچۇ دېسە، ئۇ ئىككى قىسىم بولغان بولۇپ، ئۇنىڭ بىرىنچى قىسمى جەزمىيەتنى ئۇقتۇرىدۇ. جەزمىيەتنى ئۇقتۇرىدۇ. ئۇنىڭدا مۇسەننىپ بەش پېئىلنى تىلغا ئالدى. رەئا، ئەلىمە، ۋەجەدە، دەرا، تەئەللەمە دېگەن ئوخشاش. ھەممىسىچۇ بۇ يەقىن مەنىدە. ھەرگىز كۆردى، بىلدى، تاپتى دېگەنلىك ئەمەس، جەزم قىلغان مەنىدە. يەقىننى ئۇقتۇرغان پېئىل. ئۇلاردىن ئىككىنچى پارچىسى، مۇشۇ قۇلۇپ، ئەپئال قۇلۇپنىڭكى، بۇنى ئىككى قىسىم بولغان بولۇپ، ئىككىسىنىڭ بىرى يەقىننى ئۇقتۇرىدۇ، ئىككىنچىسىچۇ رۇجھاننى ئۇقتۇرىدۇ. رۇجھان دېگەن كۈچلۈكرەك تەرىپى. بىر نەرسىنىڭچە، بىر نەرسىنىڭ مەسىلەن، 60، 70، 80، 90%. تا 99%كىچە ئارىلىقتا، 51دىن 99غىچە ئارىلىقتا بولسا، رۇجھان دېيىلىدۇ-دە. بۇنى ئۇقتۇرىدۇ. ئۇنىڭدا مۇسەننىپ بىر نەچچە پېئىللارنى تىلغا ئالغان بوپتۇ بۇنىڭدىن. مەسىلەن، خالە دېگەنگە ئوخشاش، ظەننە، ھەسىبە، زەئەمە، ئەددە، ھەجا، جەئەلە ۋە ھەب دېگەنگە ئوخشاش. ھەجانىڭ مەنىسى بۇ يەردە تۇرغان، ئۇ بۇ دېگەندەك مەنىدە. ئەقامە ياكى ۋەقەفە دېگەندەك. ئەمما يەردە مۇشۇنداق رۇجھاننى ئۇقتۇرۇپ كېلىدىغان پېئىللار بۇ. خوش، نەسب قىلغىن سەن قەلبنىڭ پېئىللىرى بىلەن، يەنى ئەپئال قۇلۇپ مۇشۇ قەلبنىڭ پېئىلى بىلەن ئىپتىدانىڭ ئىككى پارچىسىنىچۇ نەسب قىلغىن. ئۇ خالايمەن، ئۇ قەلبنىڭ پېئىلىدىن رەئانى كۆردۈم مەن، مەسىلەن، دىلىمدا كۆردۈم ياكى بۇنىڭدىنچۇ، دېمەكچى بولغىنى بۇنى كۆردۈم دەپ دېيىلمەيدۇ بۇنىڭدا. چوقۇم ئىشەندىم مەن، جەزم قىلدىم مەن دېگەن ئوخشاش. خالايمەن، ئۇ قەلبنىڭ پېئىلى بىلەن رەئا، خالە، ئەلىمتۇ، ۋەجەدە، ظەننە، ھەسىبتۇ، زەئەمتۇ، ئەددە، ھەجا، دەرا دېگەن ئوخشاش. ۋە جەئەلەكى، ۋە جەئەلەللەز كەئتەقەد دېگىنى، ۋە جەئەلەللەزى مىسلۇ ئىئتەقەدە دېمەكچى-دە. ۋە جەئەلەكى ئىئتەقەدەگە ئوخشاش. يەنى بۇنى ئېتىقاد مەنىسى كەلگەن جەئەلە. مۇشۇلارنىڭ ھەممىسى نېمە دەپ ئاتىلىدۇ دېسە، ئەفئال قۇلۇپ دەپ ئاتىلىدۇ. قەلبنىڭ پېئىللىرى دەپ ئاتىلىدۇ دەيدۇ. ھە. مەسىلەن، قانداق دېگەندە، رەئانىڭكى يەقىن مەنىسى بولۇپ كەلگىنى قايسى دېسە، رەئەيتۇللاھە ئەكبەرە كۇللى شەيئىن مۇھاۋەلەتەن ۋە ئەكسەرەھۇم جۇنۇدا. ئاللا تائالانى ھەر نەرسىدىن شۇنداق چوڭ، كۈچ-قۇدرەت جەھەتتە ھەر نەرسىدىن چوڭ كۆردۈم ۋە ئۇ نەرسىلەرنىڭچۇ ئەسكەرىي جەھەتتە ئەڭ كۆپرەك كۆردۈم دېگىلى بولمايدۇ. رەئەيتۇنى. بۇ يەردە بۇنىڭدىنچۇ چوقۇم ئەلىمتۇ مەنىدە، بىلدىم مەن. رەئەيتۇ مۇ يەردە ئەلىمتۇللا دېگەن مۇنداق مەنىدە. دېگەنگە ئوخشاش. مەسىلەن، بۇ رەئا بۇ يەردە يەقىن مەنىسى ئىشلىتىلگەن بىر مىسال ئەمدى بۇ. مۇشۇنىڭغا ئوخشاش جىق ھەممىسىنىڭكى نېمىسى بار. مەسىلەن، ئۇنىڭدىن باشقا رەئانى يەقىن بۇ، بەزى بۇ رەئانى زاننە مەنىسىدە ئىشلىتىلىپ قاپ قالىدۇ. ئىننەھۇم يەرەۋنەھۇ بەئىدە دېگەن. يەنى ئىننەھۇم يەزۇننۇنەھۇ بەئىدە دېمەكچىدە. مۇنداقمۇ بەزىدە مۇنداق كېلىپ قالىدۇ دەيدۇ. بۇنىڭ تەپسىلاتىغا بەك ئۆتمەيمىز. ۋە ھەب ۋە تەئەللەم. ۋە ئانداق بىر نەرسىكى، ئانداق بىر پېئىلكى سەييەرەگە ئوخشاش. يەنى ئۆرۈلۈش، يۆتكىلىش، يەنى تەھۋىلنى ئۇقتۇرىدىغان پېئىللار. بۇنىڭ ئۆزىمۇ نېمە دېگەندە، بۇنىڭ بىلەنمۇ ئىپتىدانىڭ ئىككى جۈزئىسىنى، مۇپتىدا ۋە خەبەرنىچۇ زەۋەر قىلىڭ دېمەكچى دەيدۇ. والتي كسير أيضا بها انصب مبتدأ وخبرا. ۋە ئانداق بىر نەرسىكى سەييەرەگە ئوخشاش نەرسە. يەنى تەھۋىلنى ئۇقتۇرغان نەرسە. قۇلۇپنى ئۇقتۇرىدۇ ۋە تەھۋىلنى ئۇقتۇرىدۇ دېدۇق، مەسىلەن، بۇ پېئىللارنى. يۇقىرىقىسى ھەممىسى قۇلۇپنى ئۇقتۇرغانلار. مالۇچۇ دېسە بۇ ھەب، تەئەللەم ۋە سەييەرە ۋە ئۇنىڭ ئوخشاشلىرى، مەسىلەن، بۇ تەھۋىلنى ئۇقتۇرغان نېمىلەر، پېئىللار. ھەم بۇ پېئىللار بىلەن نەسب قىلغىن، مۇبتىدا ۋە خەبەرنى نەسب قىلغىن دەيدۇ. خوش. خوش. وخص بالتعليق، وخص بالتعليق والإلغاء ما من قبل هب والأمر هب قد ألزما. خاس قىلىندى تەئلىققا ۋە ئىلغاغا. بىر نەرسىنىڭكى ھەبدىن بۇرۇنقىسىنى ھەممىسىنى ئاشۇنىڭغا خاس قىلىندى. مەسىلەن، بۇ ھەب ۋە تەئەللەم. ھەبدىن بۇرۇنقىسى قايسى؟ ھەممىسى ئاشۇ ئەپئال قۇلۇبنى دېمەكچىدە. يۇقىرىدا ساناپ ئۆتۈپ كەتكەن سەككىز پېئىل شۇ. ئۇ ئەپئال قۇلۇب. ئەمما ئەفئال ئەت-تەھۋىل. بۇ تەھۋىل قايسى؟ سەييەرە، جەئەلە، ۋەھەبە، تەخىزە، ئىتتەخەزە، تەرەكە، يەنىچۇ، رەددە دېگەنگە ئوخشاش. بۇلار ھەممىسى تەھۋىلنى ئۇقتۇرغان پېئىللار. ئەمدى خاس قىلىندى تەئلىق ۋە ئىلغاغا بىر نەرسىنىڭكى ھەبدىن بۇرۇنقى، ئاي، قۇلۇبنىڭ پېئىللىرىنى، ئەپئال قۇلۇبنىڭ يۇقىرىدا ساناپ ئۆتكەنتۇق، ئاشۇ پېئىلنىڭ ھەممىنىچۇ تەئلىق ۋە ئىلغاغىچۇ خاس قىلىندى دەيدۇ. ئەمدى يەنە تەئلىق ۋە ئىلغا دەپ بىر گەپ چىقىپ قالدى. تەئلىق دېگەن نېمە دېسە، بىر ئامىلنىڭ ئۆزىنىڭ ئەمىلىنى لەپزەن تەرك ئېتىش، ئەمما مەنەن ئەمەس. مەنەن ئەمەل قىلىۋېرىدۇ، ئەمما لەپزدە پەقەت ئېرابىغا، ئېرابىچۇ، ئۇنىڭغا بويسۇنماي قالىدۇ. بىردە بىر مانىنىڭ جەھىتىدىن. بۇنىڭ ئۆزىنى تەئلىق دەپ ئاتىلىدۇ. تەئلىق دېگەن نېمە دېسە، ئۇنىڭ تەرىپى تەئلىقنىڭ: هو ترك العمل لفظا دون معنى لمانع. ئاشۇ بىردە بىر توسانچى، بىردە بىر مانى، بىر پۇتلىكاشاڭنىڭ جەھىتىدىن لەپزدە ئەمەل قىلالمايدۇ، ئەمما مەنادا ئەمەل قىلىۋېرىدۇ. بۇنىڭ ئۆزى تەئلىق. ئىلغا دېگەنچۇ، ئىلغا دېگەن ئۇ بىر ئەمەلنىڭ، بىر ئامىلنىڭ ئۆزىنىڭ ئەمىلىنى تەرك ئېتىش، يەنى ئەمەل قىلالماسلىق، لەفزەن ۋە مەنەن ئەمەل قىلالماسلىق. ئۇ بىر توسانچىنىڭ جەھىتىدىن ئەمەس، بەلكىم ئۆزىگە بىر ئاجىزلىقنىڭ جەھىتىدىن. مەسىلەن، ئۇ مۇبتىدا بىلەن خەبەرنىڭ ئارىلىقىغا كېلىپ قاپ قالدى ئۇ ئامىل. مەسىلەن، قانداق دېسە، زەيدۇن زەنەنتۇ قائىمۇن دېگەنگە ئوخشاش. ئوتتۇرىدا كېلىپ قاپ قالدى. ياكى زەيدۇن قائىمۇن زەنەنتۇ دېگەندەك. يا ئۇ ئامىلچۇ مۇبتىدا خەبەرنىڭ ئاخىرىدا كېلىپ قاپ قالدى. مۇشۇ ئوخشاش بىر ئاجىزلىقنىڭ جەھىتىدىن، ئۆزىدىكى بىر مانىنىڭ جەھىتىدىن، ئۇ مانى سىرتتىن ئەمەس. سىرتتىن كەلگەن ئەمەس. ئۆزىنىڭ ئىچىدىن چىققان بىر مانى، بىر ضعف، بىر ئاجىزلىقنىڭ جەھىتىدىن بۇ ئامىلنىڭچۇ ئۆزىنىڭ ئەمىلىنى قىلالماسلىق، لەپزەن ۋە مەنەن ئەمەل قىلالماسلىقنىڭ ئۆزى ئىلغا دەپ ئاتىلىدۇ. ئىلغا ۋە تەئلىق. تەئلىق دېگەن ئامىلنىڭكى بىر ئەمەلنىچۇ لەپزەن ئەمەل قىلالماسلىق، مەنەن ئەمەل قىلىۋېرىدۇ. ئىلغا دېگەن لەپزەن ۋە مەنەن ئەمەل قىلالماسلىق. ھەم بۇنى خاس قىلىندى بۇ تەئلىق ۋە ئىلغاغا بىر نەرسىنىڭكى ھەبدىن بۇرۇنقى، ھەبدىن بۇرۇن بىر نەچچە پېئىلنى ساناپ ئۆتكەنتۇق. ئاش ئەپئال قۇلۇب دېگەننىڭ ئۆزىنى سەككىز پېئىلنى ساناپ ئۆتكەنتۇق. ئاشۇنىڭ ئۆزى ھەممىسى نېمە بولىدۇ؟ تەئلىق ۋە ئىلغاغا خاس دەيدۇ. ئەمما بۇچۇ، بۇ تەئلىق ئىلغا ماۋۇ ئەفئالى تەھۋىلدا بۇ ئۇنىڭغا كەلمەيدۇ. پەقەت بۇ ھەبدىن ئىلگەركى پېئىلغىلا قانداق قىلىندى؟ خاس قىلىندى دەيدۇ. ھەبدىن ئىلگەركى نەرسە، يەنى ھەبدىن ئىلگەر كەلگەن پېئىل، سەككىز پېئىلنىڭ ئۆزىگە تەئلىق ۋە ئىلغا ئاشۇنىڭغا خاس. ئەمما بۇ ئەفئال تەھۋىل، تەسيىردىن ئىبارەت بۇ ئەفئال تەھۋىلگىچۇ، بۇنى تەئلىق ۋە ئىلغا ئۇنىڭغا ئىشلىتىلمەيدۇ دەيدۇ. خوش. ئەمر چوقۇم لازىم تۇتۇلدى بۇ ئەمرگە ھەبنى. ھەم بۇ ھەبدىن پەقەت ئەمرنىلا قوللىنىدۇ. دېمەكچى، بۇنىڭدا بۇ پېئىل غەيرىي مۇتەسەررىپ دېمەكچىدە. كەزا تەئەللەم. شۇنىڭغا ئوخشاش تەئەللەم ۋە ھەب، بۇ ئىككى پېئىل غەيرىي مۇتەسەررىپ بولغان پېئىللار. بۇنىڭدىن باشقىسى كەلمەيدۇ. باشقا بۇنىڭدىن مادى، مۇدارى، ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل، مەسدەر، ئۇ بۇ كەلمەيدۇ. ھەب ۋە تەئەللەمدە. ئۇنداق بولغاندىمۇ بۇ قەلبنىڭ پېئىلى بولالمايدۇ ياكى تەھۋىلنىڭ پېئىلى بولالمايدۇ، ئۆزرەن. ئەپئال تەھۋىل بولالمايدۇ. دېمەك، بۇ ھەپ پەقەت لېكىنلا ئەمر سىيغىسىغا كېلىدۇ. ئەمر چوقۇم لازىم تۇتۇلىدۇ، ئەمرگە ھەبنى دەيدۇ. شۇنىڭغا ئوخشاش تەئەللەم ھەم شۇنداق. دېمەك، بۇنىڭدا ھەب ۋە تەئەللەم مۇشۇ سىيغىدا كېلىدىكەندە، بۇنىڭ ئۆزى دېمەك غەيرىي مۇتەسەررىپ دېمەكچى. غەيرىي مۇتەسەررىپ بۇنداق بولغاچ، بۇنىڭغا تەئلىق ۋە ئىلغا ئۇنىڭغا خاس قىلمايدۇ. بۇ پەقەت لېكىنلا ئەفئال قۇلۇققا كېلىدۇ. بۇ خىل ئەفئالى تەھۋىلغا ئۇ يېقىن كەلمەيدۇ، ئۇنى ئىشلەتكىلى بولمايدۇ دەيدۇ. دېمەك، بۇنىڭدا بۇ پېئىل ئىككى قىسىم بولىدۇ. ئەفئال قۇلۇپ ۋە ئەفئالى تەھۋىل بولغان بولۇپ، ئەفئال قۇلۇپ ئىككى قىسىم بولغان بولىدۇ. مۇتەسەررىپ بولىدۇ، غەيرىي مۇتەسەررىپ بولىدۇ. مۇتەسەررىپ بولغىنى ھەب تەئەللەمدىن باشقىسى ھەممىسى مۇتەسەررىپ. ئۇنى خالىغان بويىچە ئۇنى چوڭ مادى، مۇدارى، مەسدەر، ئىسىم پائىل، ئىسىم مەفئۇل، ئەمر، ئۇ بۇ چىقارغىلى بولىدۇ، تۈرلىگىلى بولىدۇ. ئۇنىڭ ھەممىسىگە تۈرلەپ، يەنە ئۇنىڭغىچۇ ئاشۇ مادىنىڭكى ئەمىلىنى تەئلىق ۋە ئىلغا ۋە ئىئمالدىن ئىبارەت. بۇ ئۈچ خىل خۇسۇسىيەتنىمۇچۇ ئۇ پېئىللارغا، مۇشۇ ھەب تەئەللەمدىن باشقا پېئىللارنىڭ ھەممىسىگە تەئۋىل نېمىنىكى، قۇلۇپ، ئەفئال قۇلۇپقا بېرىشكە بولىدۇ. مەسىلەن، زەنەنتۇ زەيدەن قائىمەن دېگەن بولساق، ئۇنىڭكى بۇ زەنەنتۇ زەيدەن قائىمەن. بۇ مادى بولدى، بۇ ئەپئال قۇلۇپ مۇتەسەررىپ بولدى، مادى بولدى. مادىنىڭ غەيرى قايسى؟ مۇدارى. بۇنىڭدا ئەزۇننۇ زەيدەن قائىمەن، ئاي زەنەنتۇنىڭ ئۆزىگە بەرگەن مۇبتىدانى زەۋەر قىلىپ، مۇبتىدا ۋە خەبەرنى، ئىپتىدانىڭ ئىككى جۈزئىسى بولغان مۇبتىدا ۋە خەبەرنى زەۋەر قىلىشتىن ئىبارەت بۇ خىل ھۆكۈمنى قانداق قىلدۇق؟ مادىنىڭ باشقىسىغىمۇ بەردۇقكى، ئەزۇننۇ زەيدەن قائىمەن دەپ مانا زەنەنتۇدىكى مادىدىكى ھۆكۈمنى ئەزۇننۇغىمۇ بەردۇق. ئەزۇننۇ زەيدەن قائىمەن دېيىلىدۇ. ھەتتا ئەمرگىمۇ بېرىلىدۇ. زۇننە زەيدەن قائىمەن دېگەنگە ئوخشاش، زەيدنى ئۆرە تۇرغۇچى دەپ گۇمان قىلغىن دېگەندەك ئىسىم پائىلغىمۇ بېرىلىدۇ. ئەنە زاننۇن زەيدەن قائىمەن دېگەندەك ئىسىم مەپئۇلغىمۇ بېرىلىدۇ. زەيدۇن مەزنۇنۇن ئەبۇھۇ قائىمەن دېگەندەك مۇشۇنىڭغا ئوخشاش. ھەتتا مەسدەرگە، ئەجىبتۇ مىن زەننىكە زەيدەن قائىمەن دېگەندەك. دېمەك، بۇنىڭدا پەقەت لېكىنلام ھەب ۋە تەئەللەم، بۇ ئىككىسىگە پەقەتلا بۇ غەيرىي مۇتەسەررىپ. بۇنىڭغا بۇ ئەمەل بېرىلمەيدۇ. ئەمما ما پېئىللارنىڭ ئۆزى ھەممىسى مۇتەسەررىپ. ئەي، ھەب ۋە تەئەللەمدىن باشقىسى ھەممىسى پېئىل نېمە؟ پېئىل مۇتەسەررىپ. ئەمما غەيرىي مۇتەسەررىپ پەقەت ئۇ ئىككى پېئىللا، ھەب ۋە تەئەللەم. ئەمما بۇ يەردە تەئەللەم ئۆگەن دېگەندەك مەنىدە كەلمەيدۇ. ئىئلەم مەنىدە كەلگەن بۇنى. بۇنى پەقەت لېكىنلام شۇ ئەمر سىيغىسىدا كېلىدۇ-دە، بەس. باشقا سىيغىدا كەلمەيدۇ. مەسىلەن، شائىرنىڭ بىر شېئىرى باركەن-دە، تەئەللەم شىفائەن نەفسى قەھرە ئەدۇۋۋىھا، فەبالىغ بىلۇتفىن فىت-تەھەييۇلى ۋەل مەكرى دېگەندەك. بىلىپ قوي دېدى-دە، مانا، تەئەللەم ھەرپى ئۆگەن دېمىدى بۇنىڭدا. بۇنىڭدا ئىئلەم مەنىدە بۇ تەئەللەم. بىلىپ قوي، نەپسنىڭ شىپالىق دارىسىنى. نەپسنىڭ شىپالىق دارىسى نېمە دېسە، ئۇ نەپسنىڭ دۈشمىنىنى يەڭگەنلىكنىڭ ئۆزىنى بىلىپ قوي. نەپسنىڭ شىپا تېپىشى، ئاي، نەپسى ئۆزىنىڭ دۈشمىنىنى يېڭەلىگەنلىكنىڭ ئۆزى نەپسنىڭ شىپا تېپىشى بۇ. بۇنى بىلىپ قوي دەيدۇ. ھەرگىز بۇنى ئۆگەن دېگەنلىك ئەمەس، تەئەللەم دەپ مانىڭدا. ئىئلەم مەنىدە كەلدى مانا. يېتەرلىك قىلغىن-دە، ناھايىتى نېمە بىلەن؟ بىلۇتفىن فىت-تەھەييۇلى ۋەل مەكر. يېتەرلىك قىلغىن، ناھايىتى مېھرىبانلىقتا، مېھرىبانلىق بىلەن ھىيلە ۋە مىكىردىچۇ، نېمە قىلغىن، مېھرىبانلىق بىلەن، مېھرىبانلىقنى يېتەرلىك قىلغىن دەپ. بۇ يەردىكى شاھىت بەيتتىكى تەئەللەم شىفائەن نەفسى قەھرە ئەدۇۋۋىھا دېگەن. تەئەللەم ئىئلەم مەنىدە كەلدى مانا. شىفائەن نەفسى مۇداپ، مۇداپۇن ئىلەيھ بىرىنچى مەپئۇلۇن بىھىسى بولدى. قەھرە ئەدۇۋۋىھا مۇداپ ۋە مۇداپۇن ئىلەيھ. يەنە ئەدۇ مۇداپ، ھا مۇداپۇن ئىلەيھ ئىزاپە تاتابۇ بولغان بولۇپ، بۇ ھەم نېمە بولدى؟ ئىككىنچى مەپئۇلۇن بىھىسى بولدى. بۇ بەيتتىكى شاھىت، ئەي تەئەللەم ئاشۇ. بۇنىڭ ئۆزى دېمەك، ئىئلەم مەنىدە كېلىدۇ دېمەكچى. بۇ پەقەتلا بۇ غەيرىي مۇتەسەررىپ دېيىلدى بۇ. قايسىنى؟ ھەب ۋە تەئەللەمنى. خوش. ولغير الماضي من سواهما اجعل كل ما له زكن دەيدۇ. ئەمدى مازىنىڭ باشقىسى ئۈچۈن، مەسىلەن، ظننتنىڭكى، ظننت دېدۇق-دە، بىر مىسال بەردۇق بىر قاتار. ظننت مازى بولدى. ئۇنىڭ باشقىسى چۈنكى، أظن، ظان، مظنون، ظن دېگەندەك، لم يظن، لا يظن دېگەندەك مازىنىڭ غەيرىچۇ، باشقا مازىنىڭ باشقا بىر نەچچە ئۆزىنىڭكى نېمىسىگە تۈرلىنىدىغان باشقا پېئىللارغا، مازى، پېئىلداش، تومۇرداش، پېئىل تومۇرى بىل بولغان پېئىللارغا، مازىنىڭ باشقىسىغىچۇ، ئۇ هب وتعلمنىڭ ئىككىسىدىن باشقا دەيدۇ. ولغير الماضي من سواهما. سواهما دېگەن هب وتعلم. ئاي، ئىككىسىدىن باشقىسىنىڭ مازىنىڭ غەيرىگە قىلغىن اجعل كل ما له زكن. يۇقىرىدا بىلىنگەن زكن أي علم دە. يۇقىرىدا بىلىنگەن ئۇنىڭ ئەھكامدىن ئىبارەت، تەئلىقتىن ئىبارەت، ئىلغادىن ئىبارەت، ئىئمالدىن ئىبارەت، مۇشۇ يۇقىرىدا بىلىنگەن نەرسىنىڭ ھەممىسىنى قىلغىن دەيدۇ. قايسى ئۈچۈن؟ مۇشۇ هب وتعلمدىن باشقا، ئىككىسىدىن باشقىسىنىڭ ھەممىسىگە، مازىنىڭ غەيرىغىمۇ، مازىغىمۇ قىلغىن ۋە مازىنىڭ باشقىسىغىمۇ قىلغىن. يۇقىرىدا بىلىنگەن ئەھكاملارنىڭ ھەممىنى دەيدۇ. قايسى ئۇ؟ ئىئمال، تەئلىق، ئىلغادىن ئىبارەت. پەقەت بۇ هب وتعلم، بۇنىڭغا بۇ مۇئامىلە قىلىنمايدۇ. ئېنىڭدىن باشقا پۈتۈن ئەپئال قۇلۇبقا قانداق قىلىنىدۇ؟ مۇشۇ ھۆكۈمنى بېرىلىدۇ دەيدۇ. خوش. وجوز الإلغاء لا في الابتداء وانو ضمير الشأن أو لام افتداء. دۇرۇس قىلغىن ئىلغانى دەيدۇ. دۇرۇس قىلغىن نېمە دېمەك؟ ئىلغانى دۇرۇس قىلغىن. قاچان؟ مەسىلەن، دۇرۇس بولىدۇ، مۇشۇ ئەفئال مۇتەسەررىپنىڭكى ئەمىلىنى ئىلغا قىلىۋېتىش دۇرۇس. جەۋۋىز دېگەن دۇرۇس قىلغىن دېگەننىڭ ئۆزى، بۇنىڭغا ئۇنداق قىلمىساڭ مەيلى دېمەكچى. ۋاجىپ ئەمەس. ئىلغا قىلساقمۇ مەيلى، قىلمىساقمۇ مەيلى. ئەمما قەيەردە قىلىش ياخشى، قەيەردە قىلماسلىق ياخشى، قەيەردە قىلىش ياخشى ئەمەس، ئۇنى تۆۋەندە بايان قىلىنىدۇ. ئەمما جەۋۋىز دېگەنلىكنىڭ ئۆزى دۇرۇس قىلغىن ئىلغانى. نەدە؟ ئىپتىدادىن باشقا يەردە. لا في الابتداء. ئۇ ئىپتىدادا كېلىپ قېلىپ قالسا، قايسى ئەپئال قۇلۇب؟ ظننت زيدا قائما دېدۇق، مەسىلەن. جۈملىنىڭ ئۆزىدە ظننت پېئىل پائىل، زيدا ئەۋۋەلقى مەفئۇلۇن بى، قائما مەفئۇلۇ تانى، ئىككىنچى مەفئۇلۇن بى بولدى. بۇنىڭدا باشتا كەلگەندىن كېيىن نېمە؟ ظننت. بۇنىڭدا ئىلغا قىلغىلى بولمايدۇ، ئەمىلنى ئۇنى بوشىتىۋاتقىلى بولمايدۇ. قەيەردە بوشىتىشقا بولىدۇ؟ ئەگەر ئاشۇ پېئىل، ئاي، مۇبتىدا خەبەر دېگەن ئىككى مەپئۇلنىڭ ئوتتۇرىدا كېلىپ قېپتۇ. قانداق؟ زيد ظننت قائم دېگەندەك. مانا مانىدا ئىلغا قىلىپ قويدۇق، ئەمەل بەرمىدۇق. ھەرگىز زيدا ظننت قائما دېمىدۇق. ئوتتۇرىدا كېلىپ قالدى. ياكى زيد قائم ظننت دېدۇق. بۇ يەردىكى ظننت ئاخىرىدا كېلىپ قېلىپ قالدى. دېمەك، بېشىدا كەلسە ئىلغا قىلغىلى بولمايدۇ زادى. ئۇنىڭغا ظننت زيدا قائما دەپ ئامىل، ئاي، زيدا قائمانىڭ بېشىغا چىقسا، خالاس، ئۇ ئەمىلنى يۈرگۈزۈۋېرىدۇ. ئەۋۋەلقىسىنى نېمە قىلىدۇ؟ بىرىنچى مەپئۇل، ئىككىنچىسىنى، يەنى خەبەرنى ئىككىنچى مەپئۇل دەۋېرىمىز. ئۇ ئىلغانى دۇرۇس قىلغىن، لا في الابتداء. ئىپتىدادا ئەمەس دېگەنلىكى، ئىپتىدادا كېلىپ قالسا، گەپنىڭ جۈملىنىڭ بېشىدا كېلىپ قېلىپ قالسا، ئاشۇ ئەپئال قۇلۇپ بولغان، ظننت ۋە ئۇنىڭ ئوخشاشلىرى، مەسىلەن، بىر جۈملىنىڭ بېشىدا كېلىپ قېلىپ قالسا، ئىلغانى دۇرۇس قىلما. ئىپتىدادا ئەمەس دېگىنى شۇ، لا في الابتداء دېگىنى. ئىپتىدادا ئەمەس. ئەگەر ئىپتىدانىڭ جۈملىنىڭ بېشىدا ئەمەس، بېشىدا بولماي، ئوتتۇرىسىدا يا ئايىغىدا كېلىپ قېلىپ قالسا، ئىلغا قىلساڭ بولىدۇ دېمەكچى بۇنى. قانداق دېگەندە، مەسىلەن، ئىپتىدانىڭ غەيرىدە چۈشكەن مىسالى قانداق دېسە، مەسىلەن، ئوتتۇرىدا چۈشۈپ قاپتۇ. زيد ظننت قائم دېگەندەك. مانا ظننت، بۇ پېئىل، ئەپئال قۇلۇبنىڭ بىرسى ظننت. مۇبتىدا خەبەرنىڭ ئوتتۇرىسىغا كېلىپ قالدى. زيد ظننت قائم دېگەندەك. مانا ئىلغا بولدى، مانا ئىلغا قىلىش دۇرۇس. چوقۇم ئىلغا قىل دېمىدى ئەمما، ۋاجىپ ئەمەس. ئىلغا قىلىشساڭ، ئىلغا قىلساڭ مەيلى. يجوز دەيدۇ بۇنى. جوز الإلغاء دېگەندىكىن، ئىلغانى دۇرۇس قىل دېگەندىكىن. ياكى ئۇ ئەپئال مۇتەسەررىپە قانداق بولۇپ قاپتۇ؟ ئاخىرى چۈشۈپ قاپتۇ. زەيدۇن قائىمۇن زەنەنتۇ دېگەندەك. جۈملىنىڭكى ئەسلىدە قائىدە بېشىدا كېلىشى كېرەكتى. زەنەنتۇ زەيدەن قائىمەن دېگەندەك. ئەۋۋەلقى مىسالدا ئوتتۇرىدا چۈشۈپ قالغان، ئۇنىڭدىن ھەم ئىلغا قىلدۇق، زەيدۇن زەنەنتۇ قائىمۇن دېگەندەك. ئەمما مانىڭدا بۇ پېئىل جۈملىنىڭ ئاخىرى چۈشۈپ قالدى، مۇبتەدا خەبەرنىڭ. قانداق؟ زەيدۇن قائىمۇن زەنەنتۇ دېگەندەك. ئوتتۇرىدا چۈشۈپ قېلىپ قالسا ياكى ئاخىرىدا چۈشۈپ قېلىپ قالسا، ئىلغا قىلىۋەرگەن. ئەمما باشتا كېلىپ قېلىپ قالسا، ئىپتىدادا كېلىپ قېلىپ قالسا، ياق، ئانداق ئەمەس. لا فىل ئىپتىدا دېگەن شۇ. ئەگەر بۇ ئوتتۇرىدا كېلىپ قېلىپ قالسا، ئىئمال ۋە ئىلغا ئىككىلىسى ئوخشاش دېگەن قاراشلارمۇ باركەن. پېئىل، ئەشەدىكى ئەفئال مۇتەسەررىپە زەنەنتۇغا ئوخشاش ئوتتۇرىدا كېلىپ قاپتۇ. قانداق؟ زەيدۇن زەنەنتۇ قائىمۇن بولۇپ قاپ قالسا، مۇبتەدا بىلەن خەبەرنىڭ ئوتتۇرىسى كېلىپ قاپ قالسا، ئىلغا قىلىۋاتساقمۇ مەيلى. يەنى زەيدۇن زەنەنتۇ قائىمۇن دەپ ئەمەل بەرمىدۇق. ئىلغا قىلىۋاتساقمۇ مەيلى. ياكى ئەمەل بېرىپ، زەيدەن زەنەنتۇ قائىمەن دەپ ئىئمال ئىشقا سالساقمۇ مەيلى زەنەنتۇنى. ئەمما ئوخشاش. بۇ ئىككىسىنىڭكى ئىلغا ۋە ئىئمالچۇ ئوخشاش. قەيەردە؟ ئەگەر مۇشۇ پېئىل، مۇشۇ ئەفئال مۇتەسەررىپە مۇبتەدا خەبەرنىڭ ئوتتۇرىسى كېلىپ قېلىپ قالسا، ئوخشاش، ئىلغا ۋە ئىئمال ئوخشاش دېيىلىپتۇ. ۋە دېيىلىپتۇ، مۇنداق كۆز قاراشمۇ باركەن-دە، ئىلغادىن، نېمىدىن، ئىئمال ياخشىراق دەپتۇ. ئەگەر ئاش ئەفئال قۇلۇپ، زەيدۇن زەنەنتۇ قائىمۇن مۇنداق كېلىپ قېلىپ قالسا، ئىشقا سالغانلىق ياخشىراق. لېكىن ئەمەلنى بوشىتىۋاتقاندىن، زەيدەن زەنەنتۇ قائىمەن دەپ، ئىئمال سەل ياخشىراق دەپتۇ. بۇ بىر قىيل ئەمدى. سىيغەت تەمرىز بىلەن، كېسەل سىيغە بىلەن كەلگەن پېئىل قائىلى نامەلۇم بولغان. ئەگەر كېيىن كېلىپ قېلىپ قالسىچۇ، كېيىن كېلىپتۇ. قانداق؟ زەيدۇن زەنەنتۇ، زەيدۇن قائىمۇن زەنەنتۇ دېگەندەك. يەنى زەنەنتۇ ئامىل ئاخىرىدا كېلىپ قېلىپ قالدى. ئۇنداق بولۇپ قېلىپ قالسا، ئىلغا ئەھسەنمۇ دەپتۇ. زەيدۇن قائىمۇن زەنەنتۇ دېيىش ياخشىراق. ئەمما زەيدەن قائىمەن زەنەنتۇ دېسەكمۇ مەيلى. ئەمما ئىلغا سەل ياخشىراق دەپتۇ. يۇقىرىدا ئىلغا ۋە تەئلىق دېگەننى بىز يۇقىرىدا ئۆتتۇق. تەئلىق دېگەن، ئۇ ئامىل مۇتەسەررىپنىڭكى قانداق قىلىشى، لەپزەن ئەمەل قىلالماسلىقى. ئەمما مەنەن ئەمەل قىلىدۇ. بىردە بىر توسانچىنىڭ جەھىتىدىن. بۇنى تەئلىق دەيدىغان بولغانتۇق. ئىلغا دېگەن لەپزەن ۋە مەنەن ئەمەل قىلالماسلىق. نېمە ئۈچۈن دېسە، ئۆزىدىن بولغان بىر مانى. شۇ ئامىلنىڭ بىر ئاجىزلىقى تۈپەيلى ئوتتۇرىدا كېلىپ قېلىپ قالدى. مۇبتەدا خەبەرنىڭ ياكى مۇبتەدا خەبەرنىڭ ئاخىرىدا كېلىپ قالدى. مۇشۇ سەۋەبلىك بىر زەئىپ پەيدا بولدى، بىر ئاجىزلىق پەيدا بولۇپ قېلىپ قالدى. ئۇ ۋەجىدىن لەپزەن ۋە مەنەن ئەمەلدىن بوشىتىۋاتقانلىقنىڭ ئۆزىدىن دەيدىغان بولغانتۇق، ئىلغا دەيدىغان بولغانتۇق. بۇنىڭدا كۆز قاراشلار يامان جىق. مەسىلەن، ئۇ بېشىدا كېلىپ قېلىپ قالسا قانداق بولىدۇ؟ ئۇ بۇ دېگەندەك. بۇنىڭدا بەك، مۇشۇ دەرەختىن قىلايلى بۇنى. ئىچكىرى قاتلامغا بەك چۆكۈپ كەتمەيلىك. وانو ضمير الشأن أو لا ما ابتدأ. ھەم نىيەت قىلغىن دەيدۇ. زىمىر شەئن نىيەت قىلغىن. زىمىر شەئننى نىيەت قىلغىن. ئەگەر ئەرەب تىلىدا ئۇنىڭ ئىلغا ئىكەنلىكىنى ۋەھىم تاشلاپ قويىدىغان بىر نەرسە كېلىپ قاپتۇ. قاراپ باقساق، ۋوي، بۇ ھېچبىر ئەمەل قىلغاندەك ئەمەس. بۇ ئامىل ئۆزىنىڭ كېيىن كەلگەن مۇبتىدا خەبەردىن ئىبارەت بۇ ئىككى ئىسىمدا ئەمەل قىلالمىغاندەك. قاراپ باقسا، ئىككىلىسى، مەسىلەن، پىششىق بولغان. ۋاي، بۇ ئەمەل قىلالمىغان ئوخشىمامدۇ، ئىلغا ئوخشىمامدۇ؟ بۇ پېئىل بېشىغا چىقىپتۇ بولمىسا. ئەمما بۇ مۇبتىدا خەبەر ياكى نېمە كەلمەپتۇ، بېشىغا چىقىۋالماپتۇ يا ئوتتۇرىغا كەلمەپتۇ. بۇ ئامىلنىڭ ئاخىرىدا كېلىپتۇ. لېكىن ئېرابى قاراپ باقسا، ئېرابى پىشتۇغان ياكى ئۇ ئامىلغا بويسۇنغاندەك ئەمەس. بىر خىل ئۇنىڭ ئىلغانىڭكى ۋەھمىسى كېلىپ قاپتۇ-دە. مەسىلەن، ئەرەب تىلىدىچۇ، ئۇنىڭ ئىلغانىڭكى ۋەھىملەندۈرۈپ قويغان بىر نەرسە كېلىپ قاپ قالسا، ئۇ پېئىل يەنە ئىلگىرى چىقىپتۇ بولمىسا، ئىلگىرى كەلگەن ھالدا ۋەھىملەندۈرۈپ قويىدىغان مانداق ئىش بولۇپ قېلىپ قالسا، ئۇ قانداق قىلىنىدۇ دېگەندە، وانو ضمير الشأن. ئۇ ۋاقىتتا نىيەت قىلىپ بەرگىن زەمىر شەئننى دەيدۇ. نىيەت قىلىپ بەرگىن زەمىر شەئننى. زەمىر شەئن بار دەپ ئاشەدە شۇ نىيەت قىلغىن، ئۇشۇنىڭغا تەئۋىل بەرگىن دەيدۇ. مەسىلەن، ئۇنىڭ بىردە بىر مىسالى قانداق دېگەندە، بىر شائىرنىڭكى شېئىرىدا كېپتىدە بۇ. أرجو وآمل أن تدنو مودتها وما أخال لدينا منك تنويل دەپ. ئۈمىد قىلىمەن، ئارزۇ قىلىمەن، شۇنىڭكى يېقىن بولغاي ئۇ خېنىمنىڭكى مەۋەددىسى، سۆيگۈسى يېقىن بولۇشىنى ئۈمىد قىلىمەن دەپتۇ. وما أخال لدينا منك تنويل. ئەمما مەن خىيال قىلىپمۇ قالمايمەن. أخال، خال يخال مانا ماۋۇ ئەفئال قۇلۇب. خىيال قىلالمايمەن. بىزنىڭ قېشىمىزدا سىزدىن ھېچقانداق بىر ئاتا بىر نەرسە بار دەپ خىيال قىلالمايمەن. مەن شۇنداق تۇرسام، ئەمما سىزدىن بىر ئاتا، بىر خىل ياخشى ئىپادە، ياخشى بىر ۋەدە بار دەپ خىيال قىلمايمەن دەپتۇ. وما أخال. مانا بۇنىڭدا قاراپ باقساق، لدينا منك تنويل. بۇ خۇددى بىر ئىلغا قىلىنىپ كەتكەندەك، أخال دېگەن پېئىل، خال يخال، ئەفئال قۇلۇب. بۇ ئەمەل قىلالمىغاندەكلا. تنويل دەپ پېش قىلدى-دە بۇنىڭدا. ئەمما أخال بولغاندىن كېيىن، بۇ پېئىل پائىل بولغاندىن كېيىن، پېئىل زەمىر پائىل بولغاندىن كېيىن، خال يخالنىڭ بۇ يەردە بۇ زەۋەر بولۇشى كېرەكتى. ئەمما قىلىپ قېلىپ قالدى. بۇنىڭ شۇنداق قالغان ئادەم قانداق ئويلايدۇ؟ تنويل دەپ پېش قىلغاندىن كېيىن، بۇنىڭدا ئىلغا قىلىنىپ كېتىپتۇ-دە دەپ، ئىلغانى بىر خىل ۋەھمى، ئىلغانىڭكى ۋەھمىسى پەيدا بولۇپ قالدى بۇ يەردە. بۇ ئىلغا قىلىنىپ كېتىپتۇ-دە بۇ. بۇ پېئىل ئەمەل قىلماپتۇ، ئەمەلدىن ئىلغا قىلىپ بوشىتىلىپ كېتىپتۇ دېگەندەك. شۇنداق ھالەتنىڭ ئۆزىدە قانداق قىلغىن دېگەندە، زەمىر شەئننى نىيەت قىلىپ بەرگىن. وانو ضمير الشأن دېگەن شۇ. نىيەت قىلغىن، زەمىر شەئننى نىيەت قىلىپ بەر. قانداق دېگەندە، ئاشۇنىڭدا تەقدىرى، وما أخاله لدينا منك تنويل دېگەندەك. وما أخاله. مانا ما ھۇ بىرىنچى مەپئۇل بولدى. لدينا منك تنويلچۇ، بۇ ئىككىنچى مەپئۇل بولدى، بۇ ئىككىنچى مەپئۇلۇن بىھ بولدى. بۇ جۈملە ھەممىسى. لدينا منك تنويل دېگەن بۇ ھەممىسى شۇنداقلا بىر ياڭ قويۇلغان بولۇپ، جۈملە بولغان بولۇپ، ئىككىنچى مەپئۇلنىڭ ئورنىغا كەلدى. بۇ ۋاقىتتا ئىلغا دېگەن گەپ ئۇچۇپ كەتتى. بۇ ئىلغا ئەمەسكەن. ئىلغانى قۇتۇلۇش ئۈچۈن مۇنداق زەمىر شەئننى نىيەت قىلىپ بەرگىن دېدۇق. وما أخاله. ئاي، ھۇ كەلمەي قېلىپ قالسا، راست بۇنىڭدا بىر ئىلغا قىلىنىپ كەتكەن ئوخشايدۇ. أخاله بۇنىڭدا بۇ پېئىل ئەمەلدىن بوشىتىلىپتۇ-دە، ئەمەل قىلالماپتۇ دېگەن ۋەھىم تاشلاپ قالىدۇ، ۋەھىم كېلىپ قالىدۇ. ئاشۇ ۋەھمىدىن قۇتۇلۇش ئۈچۈن زەمىر شەئن نىيەت قىلىپ بەرگىن دەيدۇ. أو لام افتداء في موهم. ياكى لام ئىپتىدانى نىيەت قىلغىن. بىر نېمىدە في موهم إلغاء ما تقدم. بىر ۋەھىم تاشلاپ قويغۇچىدا لامىل ئىپتىدانى نىيەت قىلىپ بەرگىن. قانداق دېگەندە، مەسىلەن، لامىل ئىپتىدانى نىيەت قىلغانلىقىمىز، كذاك بىر شائىرنىڭ شېئىرى باركەندە، كذاك أدبت حتى صار من خلقي أني وجدت ملاك الشيمة الأدب دەپ. كذاك أدبت، ئاشۇنىڭغا ئوخشاش ئەدەپلەندىم مەن، راۋۇرۇس ئەدەپلەندىم. ھەتتا ئۆرۈلدى مېنىڭكى ئۇ ئەدەپ، مېنىڭ ئەخلاقىمدىن ئۆرۈلۈپ كەتتى ئاخىرى. شۇنداق ئەدەپلىنىپ، ئەدەپ بىلەن تەربىيەلىنىپ، ئۇ مېنىڭكى تەبىئىتىم، مېنىڭ ئەخلاقىمنىڭ قاتارىدىن بولۇپ كەتتى. حتى صار من خلقي أني وجدت ملاك الشيمة الأدب. چوقۇم مەن تاپتىم مەن خىسلەتنىڭكى نېمىسىنى، ملاك الشيمة، خىسلەتنىڭكى تۇتقۇسىنى بىر ئەدەپ دەپ مانداق تاپتىم دەيدۇ. بۇ قاراپ باقسا، وجدت مەيەردە نېمە بولدى؟ ئەفئال قۇلۇپتى. بۇ كېيىنكى كەلگەن ئىككى ئىسىمنى زەۋەر قىلىشى كېرەك. خۇددى ظننت زيدا قائما دېگەندەك. ئەمما بۇ يەردە ئىككىلا ئىسىم قانداق بولدى؟ پىشىپ قالدى. ملاك الشيمة الأدب دەپ. خوش. بۇنىڭدا قانداق قىلىنىدۇ دېگەندە، بۇمۇ بىر ۋەھىم تاشلاپ قويدى-دە. بۇمۇ بىر ۋەھىمگە تاشلاپ قويدى. ما يەردە وجدت زادى بۇ ئەپئال قۇلۇب بولغاندىكەن، بۇ ئەمەل قىلدىمۇ ياكى ئەمەل قىلماي ئىلغا قىلىندىمۇ؟ بۇ پېئىلى ئىلگىرى تۇرغان تۇرسا، ئىلغا ما تەقەددەمە، ئىلگىرى بولغان پېئىلنىڭكى نەرسىنى ئىلغا قىلىش ھەققىدە بىر ۋەھىمگە تاشلاپ قويغان بولسا، ئىپتىدانىڭ لېمىنى تەقدىر قىلىپ بەرگىن. ئۇ ۋاقىتتا، بۇ ئەسلى ئىلغا قىلىنماپتۇ. ئاي، لامىل ئىپتىدا توسقۇنلۇق قىپتۇ. ئەگەر لامىل ئىپتىدا بولمىسا، يەنى ئۆزىنىڭ نورمال ئەمىلىنى قىلىۋېرىدىكەن دېگەن خۇلاسىگە كېلىمىز دەيدۇ. مەسىلەن، أني وجدت ملاك الشيمة الأدب دېگەندە تەقدىرى نېمە دېسە، أني وجدت لملاك الشيمة الأدب دېگەن بولدى. لملاك الشيمة، ئەنە. ئاشۇنىڭدا قانداق قىلدۇق؟ بىر نېمە قىلدۇق؟ لامىل ئىپتىدانى تەقدىر قىلىپ بەردۇق. نېمىدە؟ مۇشۇ ئىلغانى ۋەھىمگە تاشلاپ قويغۇچىدا. مۇشۇ يەردە مۇشۇ وجدت بۇمۇ ئىلغا قىلىنىپ كېتىپ قاپتۇ-دە، ئەمەلدىن بوشاپ كېتىپ قاپتۇ-دە، بوشاپ كەتكەنگە ئوخشىمامدۇ؟ بوشاپ كەتكەندەك تۇرىدۇ، ئەمەلدىن بېرىلمىگەندەك تۇرىدۇ دېگەندەك بىر مۇھىم، بىر ۋەھمىگە، بىر ۋەسۋەسىگە تاشلاپ قويغۇچىدا، ئاشۇنداق بىر مىسالدا قانداق قىلىڭ؟ لامىل ئىپتىدانى نىيەت قىلىپ بېرىڭ دەيدۇ. وانو ضمير الشأن، يەنە وانو لام الابتداء دېمەكچى شۇنىڭدا. يەنى نىيەت قىلىڭ، لامىل ئىپتىدانى نىيەت قىلىڭ. قانداق دېگەندە، مانا مۇشۇنىڭدا أني وجدت ملاك الشيمة الأدب دېگەندە تەقدىر نېمە بولدى دېسە، أني وجدت لملاك الشيمة الأدب. لملاك، لام، لامىل ئىپتىدا بولدى-دە. بۇنىڭغا چۈشەنگەن ئادەم، يا بۇنىڭدا ئەمىلى باركەن، ئىلغا قىلىنىپ كەتمەپتۇ، پەقەت لامىل ئىپتىدا ئەمەل قىلىشتىن زاھىرەن توسقۇنلۇق قىلىپ قاپتۇ دەپ چۈشىنىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىلغادىن ھېچقانداق بىر نەرسە يوقكەن، ئىلغانىڭ ھېچقانداق ئىز ئەسىرى يوقكەن دەپ چۈشىنىدىغان گەپ. يەنى ئەمەل قىلىۋېرىپتۇ ئۆزىنىڭ ئەمىلىنى، پەقەت لامىل ئىپتىدا بۇ ئېرابنىڭ ئاشكارا بولۇشىنى توسۇپ قاپتۇ. ئەمما مەھەللەن ياكى تەقدىرەن بۇ يەردە مۇشۇ پېئىل، وجدت دېگەن پېئىل يەنە ئۆزىنىڭ نورمال ئەمىلىنى قىلغان بوپتۇ. ملاك الشيمة الأدب دېگەن بۇ ئىككىسىندە دېيىلدى. والتزم التعليق قبل نفي ما. لازىم تۇتقىن ھەم تەلىقنى ماي نەپىدىن بۇرۇن. تەلىق، يۇقىرىدا دەپ ئۆتۈپ كەتكەن تەلىق ۋە ئىلغا دەپ. تەلىق دېگەن نېمە دېسە، ئەمدى قايتا تەكرارلاي. تەلىق دېگەن بىر ئامىلنىڭكى ئۆزىنىڭ ئەمىلىنى قانداق قىلالماسلىق؟ لەپزەن ئەمەل قىلالماسلىق. ئەمما مەنەن ئەمەل قىلىدۇ. مەنەن ئەمەل قىلغانلىقىنى نەدىن بىلىمىز دېسە، ئاشۇنىڭ ئارقىدا يەنە بىر ئىككى ئىسىم، يەنە بىر مۇبتىدا خەبەر ئەتىپ قىلىنسا، ئانى زەۋەر ئەتىپ قىلىنىدۇ-دە. مەسىلەن، زەيدۇن، ئۆزرەن، ظننت زيد قائم دەپتۇق. ئانىڭدا مەسىلەن، تەلىق دەيلى. تەلىق. بۇنىڭدا ئۆزىنىڭ ئەمىلىنى قىلالمىدى. لەپزەن ئەمەل قىلالمىدى. ئەمما مەنەن ئەمەل قىلىدۇ. مەنەن ئەمەل قىلىدۇ. بىر مانىنىڭ جەھىتىدىن. ئۇ يەردە ئۇ مەنەن ئەمەل قىلغانلىقىنى قانداق بىلدۇق دېسە، ئۇنىڭدا ئاشۇنىڭ كەينىگە ئۇلاپلا يەنە بىر مۇبتىدا خەبەرنى ئەتىپ قىپتۇق. ظننت زيد قائم وعمرا منطلقا دەپ ئەتىپ قىلىمىز-دە. وعمرا منطلقا مەتۇپ، زيد قائم مەتۇف ئەلەيھ. مانا ماۋۇ ئەۋۋەلقى زەيدۇن قائىمۇننىڭ ئېرابى نېمە؟ مەرفۇ. وعمرا منطلقا، بۇ ئىككىسىنىڭ ئېرابى مەنسۇب. ئەمما مۇشۇنى، مۇشۇ مەنسۇبنى، ئېراب مەنسۇب بولغان بۇ ئىككى ئىسىمنى، مۇبتىدا خەبەرنى، ئېراب مەرپۇ بولغان ئىككى ئىسىمغا مۇبتىدا خەبەرگە ئەتىپ قىلدۇق. ئەتىپ قىلدۇق. نەسب قىلىپ ئوقۇدۇق ئەنە. ئىككىنچى ئىسىمنى شۇ نەسب قىلدۇق. ظننت زيد قائم وعمرا منطلقا دەپ. ھە، ئۇنىڭدىن مەلۇم بولدىكى، بۇ مەنەن ئەمەل قىپتۇ. ظننت دېگەن پېئىل ئۆزىدىن كېيىنكى ئىككى ئىسىمدا، مۇبتىدا خەبەردە لەفزەن ئەمەل قىلالمىغان بىلەن مەنەن ئەمەل قىپتۇ. ئەگەر مەنەن ئەمەل قىلالمىغان بولسا ئىدى، بۇنىڭدىن كېيىن كەلگەن ئەمرەن مۇنتەلىقەننى ئەتپ قىلىشتا ۋە ئەمرەن مۇنتەلىقەن دېيىلمىسە بولاتتى، ۋە ئەمرۇن مۇنتەلىقۇن بولسا بولاتتى. ئەمما ئۇنى زەۋەر قىلدى. زەيدۇن قائىمۇنغا ئەتپ قىلغان تۇرغۇلۇق. دېمەك، بۇ لەپزەن ئەمەلدىن بوشىتىلىپتۇ، مەنەن ئىشلەۋېرىپتۇ، يەنى ئۆزىنىڭكى نورمال خىزمىتىنى، ۋەزىپىسىنى ئادا قىلىۋېتىپتۇ دېگەن چىقتى. تەلىق دېگەن مانا مۇشۇ. لازىم قىلغىن تەلىقنى ماينەپىدىن بۇرۇن. خوش. قاچان، مەسىلەن، بۇ ۋاقىتتا لازىم تۇت دېگىنىمىز ۋاجىپ دېمەكچى-دە، ۋاجىپ سانا. ۋاجىپ بولىدۇ تەلىق، قاچان مۇشۇ پېئىلدىن كېيىن ماينەپى چۈشۈپ قېلىپ قالسا، ماينەپى كېلىپ قېلىپ قالسا. لازىم قىل تەلىقنى ماينەپىدىن ئىلگىرى دەيدۇ-دە. ماينەپىدىن بۇرۇن تەلىقنى لازىم تۇت. يەنى قاچان چۈشسە، پېئىلدىن كېيىن ماينەپى چۈشسە. زانانتۇ ما زەيدۇن قائىمۇن دېگەن ئوخشاش. زانانتۇ دېگەن پېئىلنىڭ ئارقىسىچۇ مايناپىيە كەلدى مانا. ۋاقىت تەلىق قىلدۇق. زانانتۇ ما زەيدۇن قائىمۇن دەپ، ھەرگىز زانانتۇنىڭ بۇ ئامىلغا بويسۇنۇش كېرەك دەپ، زەيدەن قائىمەن دەپ زەۋەر ئوقۇپ بەرمىدۇق. بۇ يەردە پېئىلدىن كېيىن مۇشۇ ما چۈشۈپ قالغاچقا، زانانتۇ دېگەن پېئىلدىن كېيىن مايناپىيە كەلگەن بولغاچ، بۇ مانا تەلىق قىلىنىپ كەتتى دەيدۇ. لازىم قىل تەلىقنى ماينەپىدىن بۇرۇن. خوش، ئىن ناپىيەدىن بۇرۇن ۋە ئىن دېگەن شۇ. قەبلە نەپى ما ۋە قەبلە نەپى ئىن. شۇدا بۇ. قانداق دېسە، ئەلىمتۇ ئىن زەيدۇن قائىمۇن دېگەن ئوخشاش. ئەلىمتۇ ئىن زەيدۇن قائىمۇن. مانا بۇ يەردە ئەلىمتۇ ئىن ئەمەل قىلالمىدى. ئىن قانداق قىلدى؟ بۇ يەردە تەلىق قىلىپ قويدى ئەمىلىنى. ئىلغا ئەمەس، ئەمما لەپزەن ئەمەلدە بوشاپ كەتتى. مەنەن ئەمەل قىلغان بولسىمۇ. يەنى ئاللا تائالانىڭ قۇرئانى كەرىمدە باركەن، ئەنە مىسالى، «وتظنون إن لبثتم إلا قليلا» دېگەندەك. مەسىلەن. تەزۇننۇنە دېگەن مۇشۇ پېئىل قانداق بولدى دېگەندە، بۇنىڭغا لەپزەن ئەمەل قىلالمىدى. خوش. ۋە لادىن بۇرۇن. ۋە لادىن بۇرۇن. لاينەپىدىن قاچان چۈشۈپ قېلىپ قالسا، شۇ تەلىق قىلىنىدۇ پېئىلنى. قاچان چۈشۈپ قېلىپ قالسا، كېلىپ قالسا، ئۇ پېئىلدىن كېيىنلا لاينەپى كېلىپ قېلىپ قالسا تەلىق قىلىنىدۇ. زانانتۇ لا زەيدۇن قائىمۇن ۋە لا ئەمرۇن دېگەندەك. زانانتۇ لا زەيدۇن قائىمۇن ۋە لا ئەمرۇن. مانا مۇشۇ پېئىلدىن كېيىن، زانانتۇدىن كېيىن لا چۈشۈپ قالدى، لاينەپى كېلىپ قېلىپ قالدى. بۇ ھالەتنىڭ ئۆزىمۇ قانداق قىلىنىدۇ؟ تەلىق ۋاجىپ، تەلىق لازىم. والتزم التعليق دېگەن شۇ. والتزم التعليق قبل نفي ما، قبل نفي إن، قبل نفي لا دېمەكچى. خوش. يەنە شۇنىڭغا ئوخشاش لامۇل ئىپتىدا. لامۇل ئىپتىدا كېلىپ قېلىپ قالسىچۇ، بۇنىڭدىن تەلىق لازىم. زانانتۇ لەزەيدۇن قائىمۇن دېگەن ئوخشاش. لامۇل ئىپتىدا بولدى، مانا لەزەيدۇندىكى لام. بۇنىڭ ئۆزى مانا ئەمەل قىلالمىدى. لەپزەن ھېلىقى ئەمەل قىلالمىدى. زانانتۇ دېگەن پېئىل. ئەگەر ئەمەل قىلغان بولسا، زەيدەن قائىمەن بولسا بولاتتى. ئەمما ئەمەل قىلالمىدى. لامۇل ئىپتىدا كېلىپ قېلىپ قالسىمۇ، شۇ پېئىلدىن كېيىن لامۇل ئىپتىدا كېلىپ قېلىپ قالسا، يەنە قانداق قىل؟ تەلىقنى لازىم تۇتقىن دەيدۇ. ياكى قەسەمنىڭ لېمى. لامۇل قەسەم كېلىپ قاپتۇ. مەسىلەن، نېمە دەيمىز؟ ئەلىمتۇ لەيەقۇمەننە زەيدۇن دېگەن ئوخشاش. لەيەقۇمەننە زەيدۇن. لەيەقۇمەننە مانا مۇشۇ لامۇل قەسەم بولدى-دە. ئەلىمتۇدىن كېيىن كەلدى. بۇنىڭدا ھەم لەپزەن ئەمەل قىلالمىدى. مەنەن ئەمەل قىلغان بولسىمۇ. بۇنى تەلىق قىلىپ قويدۇق. مەندە تەلىقنى لازىم تۇتىدۇ دەيدۇ. بەزىلەر بۇنى ياق، بۇ مۇئەللەقاتتىن ئەمەس دېگەنلەرمۇ باركەن بولمىسا. خوش. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.